السلام عليكم ورحمة الله وبركاته. هزوا الفلة وانتو الموند، نتمناو كاع دايما تكونوا بخير وعلى خير. الزعفان عليا واللي راه معايا، ونحيي الناس اللي ما جاوبتهمش سامحوني. ان شاء الله هاد الويكاند ان شاء الله باذن الله جو في ديجا سي ان ديبا عند بابا سالم دي ترو بريزون، ولا نقصروا مع جماعة، ولا جوغي هذيك لاصواري ان شاء الله باذن الله. لا ما هزراش، لا كان غير الخير وكانت عندنا القدرة على الحضور نحضروا ان شاء الله. المهم الناس اللي ما جاوبتهمش ولا يسامحوني، دونك جو في اسيي دو ريبوندر الجمل اللي هذيك لا بشويه بشويه. المهم نواصلوا في الدردشه، نواصلوا في نفس السياق توجور. دونك لي زافي على التوعي، يعني واش راني نشوف انا بالتدقيق والله العظيم. جو في ليزي بيرسون، جو في كيما يقول لك jamais omettre de parler d'un sujet critique ولا لا بغا حبيبي ولا صاحبي ولا لا نهضر ونعطي البوان دو في تاعي. نزيدو نكملو ماتنو. تكلمنا على بيان سور على النوتراليتي لاسكون بارل دو سوجي. تكلمنا على لي زوبوزون اللي يقول لك انا وانا، واللي يقول لك هذيك. واليوم نزيدو نواصلو. على بالكم فكرت حاجة والله العظيم مانيش عارف ناس لا يحسوا الناس لي جون كي يوتيليز انترنت دوبي تري لونطون، وقت لي صالون ياو تاع تشات، وقت الياو ميسنجر كان خباط، ووقت الايس كيو، وقت ليكوس والاخرى كرامي.com وكاع. Le fait de, si vous vous rappelez très bien, le fait de parler avec un compatriote ولا جوست واحد هنا في البلاد في كرامي في انسان تشات كيقول لك انا مع النابا، انا من الالمان، انا من فرنسا، انا من هذيك. On était très content d'avoir de rencontrer par exemple, de pouvoir parler avec quelqu'un en live. Ça veut dire انت راك في الجزائر وراه في البرازيل، وراه عندها النهار ترى عندك الليل ولا هو عندها الليل. ça faisait plaisir تقول اولا. ومن بعد بداو يدخلوا هاد لي ريزو سوسيو، بداو يدخلوا الناس بدات بارتيسيبي. ما نتكلموش على البالطوك باسكو مازال شي على البالطوك مازال شي، مي لي بريميير زاني تاع البالطوك تدخل اونت ليكسولي بوريا، تدخل ان صالون تاع الكريستيانيزم باش تسمع اش راهم يقولوا، اون تسكلو هكا، اون تفو دور غير هكا، اون تو بلاك ليست كوا. وصولا الى سنوات 2008-2009 وين الناس بدات صحيح تعبر على شعورها بان انغوجيسترومون فيديو دو 7-8 minutes دهشة. خطرتك الاولى جينيرالمون تو لي جون كي اون في دي فيديو شافوا مده لي فيديو، بداو يوافقوا ما يوافقوش، ما عاد ولا يدير لي كومونتير، ما عاد ولا يشوف باللي lui fait des commentaires corrects, les gens insultent la personne qui fait la vidéo ne répond pas. Ils enlèvent les commentaires كاع ولا دونك بدا هو قال انا بيسكو غادي نوصل الميساج تاعي، غادي ندير ريبونس لفلان وندير الميساج تاعي وندير انا تاني لا فيديو تاعي. ويودود لا بروميير فوا لي زيدي سو بير، يكون عنده ان بروغرام ولا يقول لك ولا كومون دي سا عندك باغ اكزومبل ان سوجي وراك مركز وراك تو كلاس فوالا لي سوجي اللي بغا يتكلم عليهم، وكي تبدا تهضر تبدا السوجي الاول تقيسه تالي تجيبها الاول، تو بير تو سور دو سوجي. اي سا اكزيست توجور ميم مالغري يكون عندك تجربه ولا يهرب لك توجور داك تهرب لك حاجه، تهرب لك شوف تهرب لك نو اون دات، تهرب لك. C'est pour ça que des fois là je vois avant de publier ma vidéo je l'enregistre, c'est clair, moi je l'entends 1 ou 2 fois, et des fois je suis wallah العظيم j'ai plusieurs vidéos ici qui ne sont pas passées بطلت درتها وما عاد قلت non c'est j'aime pas. Peut-être que tu n'as pas là, des fois t'as pas envie de faire de vidéos malgré que il faut que tu fasses بصح ما عندكش ديك الانسبيراسيون، ما عندكش داك تكون مديقوتي فوالا، تكون مديقوتي، تكون ما عندكش الصبر باش دير داك لا فيديو، تبرد. علاش راني نحكي لكم هاد الصوالح؟
جيني نحكيكم هاد الصوالح باسكو دروك راهي الدعوة بالك l'espace YouTube en général راهي تطورت. Il y a le live maintenant, il y a le hangout, tu as plusieurs façons de publier tes vidéos, on t'autorise à faire des vidéos très très longues. Les anciens, les عرفوا بالك 15 minutes, تبغي تهضر على sujet, tu vas faire sujet critique. تلقى روحك داير 10 15 vidéos. أنا je me rappelle, j'ai couvert la Coupe du Monde. Surtout en concernant l'équipe nationale, j'ai couvert les qualifications, j'ai couvert avec l'Égypte, ce qui se passait avec l'Égypte. Donc tous les soirs, tu faisais par exemple, s'il y avait par exemple football, un match, une vidéo pour commenter le résultat, ou une vidéo pour parler de tactique par exemple. En tout cas, c'est des points de vue. Ou une vidéo pour le futur, le prochain match, etc. Donc avec une vidéo, tu peux tout faire. Tu peux ramener des enregistrements tous les matchs. تعلق على الماتش كل شيء تقدر ديره 15 17 20 minutes tu parles de tout. طور الدعوة دروك راك انت تبغي دير دروك فيديو على لا بوليتيك. ايوا رانا نتكلموا نقدو باغ اكزومبل في البوفوار. تبغي تهضر على الكوربسيون. Tout ce qui concerne la corruption, tu vas le copier, le coller, tu vas l'enregistrer, prendre ce que tu veux. Là, parce que la corruption, tu peux même publier maintenant, bien sûr, في مدة les vidéos تاع ناس تكلموا على داك السوجي تحطهم عندك كيما راه يدير باغ اكزومبل الجيريا غوف. Donc الناس ils te suivent, ils t'entendent, ils t'écoutent, ils partagent ton avis, ils le partagent pas. Mais عندك un audimat, عندك un certain écho. هذاك l'écho, tu as des vidéos réponses, il y a eu un écho, tu as beaucoup de commentaires, il y a eu un écho. المهم l'écho كاين ليكو كاين بوزيتيف نيجاتيف ما يهمناش. وصل الميساج تاعك ما وصلش الميساج تاعك داك المشكل تاعك بدل الميثود تاعك je sais pas je change de sujet tu pour attirer les gens c'est ça se passe comme ça. هذاك ليكو يمكن يكون ان écho كبير يمكن ان écho صغير. Donc finalement tu ne viens pas juste pour mettre ton avis ou là pour critiquer, tu veux aussi un écho. C'est un besoin naturel. كيش نتا دير ان ديبار لنفسك تقول غير ديباطي في روحك كما كاش واحد يجاوبك واحد ما يبعثلكش هذيك. دونك كي نتكلموا حنا باغ اكزومبل على لا ديكتاتور وكاع سي بيان بو دان سيرتان طون سي بيان كو تو ديمونتر بلي تو لي سيكتور اون الجيري نو مارش با. حكم اركايك بارتو وما تخرب كاين مشكله وما تخرب غادي تلقى تهضر على باغ اكزومبل على مانيش عارف انا الناس تكلمت على سوناتراك غادي تلقى الاحتكار تاع لي زيترونجي غادي تلقى لا كوربسيون غادي تلقى ناس يخدموا بالرشوه غادي تلقى البيستون غادي تلقى انعدام الشفافيه غادي تلقى دي سكوندال تمشي تعرف انا نو دومين تمشي نتا للتعليم تبدا تهضر على بن بوزيد passant du normal au fondamental, مع le système LMD, gestion des études universitaires catastrophique, les diplômés نو الدبلوم ما ولاش عنده قيمه ولا ينشرى دوك تدخل عاود فيها الرشوه. شوف دوك المهم كي نتايا في البدايه تبدا تكلم ماشي 10 سنين تكلم باش تبين انت بلي لا اونتوش هذاك كاين ديك الافه راهي بارتو كوربسيون هذيك باش توصل انت للناس تقول لهم باللي سي لو بوفوار كي ريسبونسابل. وانا ندخل لك النوتراليتي وندخل لك الموضوعيه ولا غيزون المنطق هذاك يخليك تقول باللي une grande responsabilité elle est partagée par le pouvoir. grande responsabilité كيما تحبوا ديروا ان بورسونتاج اللي تحبوا. كي نقول لك une grande ça dépasse la moitié. الأغلبية ماشي البرلمانية الأغلبية في الغلطة عند البوفوار عند الناس اللي يجير l'Algérie يجير les différents portefeuilles ministériels يجير la sécurité يجير ce qu'ils veulent la politique incombe au pouvoir la grande partie. Mais il y a une responsabilité partagée. Si on parle de la Sonatrach, c'est les employés de la Sonatrach. C'est les gens qui
مدوا الرشوة باش ماشي غير باسكو علاش الناس راهي تقول لي صاي الجزائر خمجت هذيك طاح bah écoute quand la demande est importante et l'offre est facile à faire eh ben c'est الرشوة il y a une expansion تطلع شوية كان جات الناس كاع ما ترفض شراء لي زاكت ادمينستراتيف ودير المشاكل والزكا والهيلوله الدينونسا دينونسي سا قال لا ميري الفلانيه فكرتي فيها لي هذاك راه يخرجها دينونسي سا اي الكوراج et vous allez voir بلي لي جون لي بروشين بيرسون اورون بور باغ اكزومبل رد فعل بالك من الوالي من هذيك من السلطات يفوف با ليسي يخافوا من كيما يقول لك من الهول c'est un acte civique حقك تديه tu ne demandes pas tu ne payes pas c'est un exemple يقول لك الشرطه راه الشرطه باغ اكزومبل لي موطار اي تو واحد قال لي واحد الموطار يعيطوا له فلان من في ورن قال لك خطره انقلبت به الموطو باي فهمتي ان اكسيدون قال لك لي بييت سون ولاو يطيروا من البوط تاعه واحد قال لي لي بييت 20 واحد قال لي لي بييت 10 قلت لهم بون سوي داكور بييت 100 بييت 20 سي اون سوم امبورطونت ولا تعرفوا شحال كان عندها ما تعرفوش شفتوه حضرتوه ما حضرتوش ça existe mais il faut pas كيما يقول لك la rumeur il faut pas vivre avec la rumeur il faut pas vivre avec les spéculations tu n'y étais pas tu sais que ça existe حضرت كشكون ما حضرش رشوه قدام عينيه ولا هذيك نجي ندير لك انا فيديو في يوتيوب ونقول لك في لاميري الفلانيه خطره كنت تما فوالا سا سي فري جو سوي داكور افيك فو هاد الافات اللي خصوطي le pouvoir est coupable on est coupable aussi parce que on accepte c'est parce que peut-être qu'on use sa méthode là خصني من باسبور باي فواياجي ما تعرفش واحد ونعرف واحد في لا دايره تاع فرونت ماب سا اكزيست هادي كاينه عندنا الو واه راني باين هودو كاع عندي واحد الكاميسكوب يفوتها ولا هذيك ما تعرفش ديواني في البور ما نحكوش على الناس كاع الدوفيز كاش واحد يبدل الدوفيز تاعه في لا بنكه تاع الجزائر يقول لك خيان يقول لك هما خونوا دراهم وكاع انا تاني ما نديكلاريش مي دوفيز تاعي نبدلهم برا مارشي نوار سي دي تروك فيريديك دونك لا نوتراليتي والاخر تخليك تقول باللي اوني توس دون الميم ساك معناتها رانا في بلاد فيها الرشوه ورانا عايشين مع الرشوه رانا مغبونين بهذا الرشوه خصها تصوتي اي دونك لو ترافاي دو فون اي تري امبورطون التوعيه وهذيك شيء مهم جدا في بلاد الشعب يكون واعي ديجا لي بروبليم كي اكزيست لا سورس دو سي بروبليم اي يوعى بلي عنده مسؤوليه تخليك quand ton pays ne va pas bien le bouc émissaire idéal c'est le pouvoir. Le bouc émissaire idéal, c'est le décideur. Mais tu es aussi responsable parce que soit tu n'es pas parti voter, soit on t'a floué le vote ou ma ندتش, soit مش بنقول لك المهم نتكلموش كيما قال صاليكولو قال لك اتر خارج كيما نقولوا تتريتي الموضوع سطحيا subjectivité. C'est une lame à plusieurs tranchants. كي تحدث على موضوع سطحيا tu le résumes pouvoir assassin DRS armée هذاك هو البروبليم كاع هذا ما كان. Donc c'est ça après l'Algérie deviendra un paradis sur terre. هذاك هو المشكل هما هذا. Bon ما نطولش وعدت بلي ندير دي فيديو دو 15 minutes. Je vais passer à une autre. Sur cela, assalamu alaikum wa rahmatullahi wa barakatuh. Azul filam tout le monde et la prochaine.